السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا مشہور شاہد ولاگ 622، اور اڄ اساں آپ دوستیں کوں ݙکھیندوں فلٹر پلانٹ، جیڑھی جگہ دے اتے جیڑھا پاݨی ہے فلٹر تھیندے۔ دوستو، ساݙے ایں علاقے دے اندر پاݨی جیڑھا ہا، 5 منٹ اساں رکھوں ہا، پیلا تھی ویندا ہا، جیڑھی وجہ توں برتن جیڑھے ہن او خراب تھی ویندے ہن۔ لہذا اساں کمپنی نال اے لنک بݨائے، انہیں کوں آکھیے واٹر چپ، اے کمپنی ہے انہیں دی، انہیں نال اساں اے منسلک تھئے ہیں، انہیں کوں آکھیے، انہیں کرم نوازی فرمائی ہے، سارے علاقے دے اندر اے بݨا ݙتے نے۔ اے جیڑھا ایکسپائری تھیا پئے فلٹر ہے، تے مزید ٻئے جیڑھے نویں ہن او ݙکھیندوں تہاکوں۔ تے انشاءاللہ ساݙے نال رہسو۔ پوری مشینری جتھاں کہ پاݨی فلٹر تھیندے، کوئلہ ہے، ریت ہے، کلورین ہے، جیڑھا کجھ ہے، سب توں پہلے اے لاتے ہیں فلٹر۔ او فلٹر جیڑھے ہن ایکسپائری تھئے پئے ہن، اے نویں فلٹر ہن، انہیں کوں اساں استعمال کریسوں، مشین دے اندر لیسوں۔ تے دوستو، اے موٹر ہے وے، تے توجہ نال ݙیکھو، اے موٹر جیڑھی ہے، اے زمین وچوں پاݨی گھن تے ݙیندی پئی ہے۔ اچھا۔ موٹر مشین کوں ݙیندی پئی ہے۔ اے تھی ڳیا۔ ہاں۔ اے ڈبہ تھی ڳیا کلورین، ایندے وچ کلورین کیمیکل شامل ہے جیڑھا ایندے پاݨی کوں صاف کرݨ کیتے مدد اچھا۔ کریندے۔ کلورین جیڑھا ہے، اے میٹر دے وچوں گزردے۔ اے میٹر دے گزردے۔ اچھا۔ اے اپݨا کیمرے ایندے وچ ہن۔ اچھا سر۔ ٹھیک تھی ڳیا۔ انجن دے پراسس دے نال پاݨی ہے جیڑھا نا صاف تھی تے فلٹر دے وچ ویندے بعد پریشر فلٹر۔ اچھا سر، ماشاءاللہ۔ اے والا فلٹر ہے جیڑھا ایندے وچ ہے کوئلہ۔ اچھا، ایندے وچ کوئلہ ہے سر؟ کوئلہ۔ ٹھیک ہے۔ ایندے وچ ہے سینڈ، مطلب ریت ہے ایندے وچ۔ ایندے وچ ریت ہے، ایندے وچ کوئلہ ہے۔ کوئلے دے وچ آندے، ریت دے وچ آ کے ول انہیں فلٹریں دے وچ ویندے، اے مین فلٹر۔ تے اے فلٹر ہن سر؟ اے ݙو فلٹر ہے، انہیں دے پاݨی صاف تھی تے ول گیما ریز، کلورین، سارا پراسس گزار تے بعد ٹوٹل اچھا۔ پاݨی جیڑھا صاف تھی۔ دوستو، ہݨ ݙیکھو کہ اے اتھاں اگر پاݨی جیڑھا ہے، توجہ نال۔ پریشر گیج لڳا ہویا، پریشر گیج۔ اچھا، پریشر گیج۔ ہاں، ٹوٹل ایندا جیڑھا نا، 25 تے پریشر کھڑا ہونا اوندے برابر۔ اچھا سر۔ ہاں، اے ول ساری مشین صحیح کم کرے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، ہݨ ݙیکھو، تقریباً شاید اے نہ ہی ہووے، 5 لکھ یا 10 لکھ تک اے جیڑھا کم ہے ڳیا پئے۔ اتنا ساݙے نال تعاون کیتے نے، لیکن ساݙا وی حق بݨدے انہیں نال کجھ نہ کجھ صحیح سلوک کروں۔ تے دوستو، ہݨ ݙیکھو کیہو جئی پیاری مشین ساݙے علاقے دے اندر آئی ہے، جیڑھی جو پاݨی ساکوں صاف کر تے ݙیندی پئی ہے۔ ساݙا کیا حق بݨدے؟ ساݙا حق اے بݨدے جو صحیح معنی ایکوں استعمال کروں، چوری چٹکاری کنے بچوں۔ اور اے میٹر کھڑے نہیں۔ تقریباً 1000 لیٹر۔ جی، جی، 1000 لیٹر۔ 1000 لیٹر پاݨی جیڑھا ہے، اے ٹینکی دے اتے، ٹینکی دے وچ، ٹینکی لاتھی اتے، اتھائیں کر جمع تھیندے۔ جیڑھے ویلے 1000 لیٹر مکمل تھی ویندے، اے جیڑھی مشین ہے، آٹومیٹک بند تھی ویندی ہے۔ تے اتنا سارا تعاون کیتے نے، اللہ تبارک و تعالیٰ انہیں کوں اجر ݙیوے اور ساکوں وی ہدایت عطا فرماوے کہ صحیح معنی اساں ایکوں استعمال کروں۔ اگر تاں کوئی بندہ لواوݨا چاہندے، انہیں دے علاقے دا پاݨی اگر صاف کوئی نہیں، تاں اے کمپنی دا ناں ہے پیا واٹر ایڈ تے واٹر چپ، ٹھیک تھی ڳیا۔ تاں ہاں، اے اگر تساں کھا سڳدے ہو۔ دوستو، جیڑھا بندہ لواوݨا چاہندے واٹر چپ، اے انہیں دا اشتہار لڳا کھڑے۔ Water add. Water چپ، واٹر ایڈ۔ ٹوٹل جیڑھا نا، اے انہیں دی، اے ٹوٹل انہیں دی ہدایات ہے۔ اے بھی پہلے دی رپورٹ اے ہے، چیک کروائی ہے اساں۔ اچھا۔ اس بعد ہݨ رپورٹ اے ہے بھی پاݨی پیوݨ دے قابل تھی ڳئے ساݙا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک تھی ڳیا۔ دوستو، جیڑھا بندہ لواوݨا چاہندے، اے پوری تفصیلات اوندی بݨی کھڑی ہے، لکھی کھڑی ہے۔ ضرور ساݙے نال وی لنک بݨیسو، انشاءاللہ اساں تہاکوں ہمدردی ضرور۔ ٹھیک ہے، سلامت رہو، خوش رہو، وسدے رہو۔